بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بے، اللہ شما صحت اور عافیت بداں اور اللہ شما جزائے خیر بداں۔ چونکہ ما مئے کرا اردو بھی سوال آئے گئے اور بلوچی بھی آئے گئے، تو ہمیں نسبتا کہ ما ساری وتی بلوچ چینل توکا جو استیں اردو سوال جو استیں راہ دات اپلوڈ کرتگ اتاں، بلے ما محسوس کو کہ بلوچی اردو مکس بیگا آیاں۔ تو ہمیں بنیاد ما چارتا کہ اردو الگ بہ باں، بلوچی الگ باں۔ ہرچی کہ اردو جو استیں اسپیکنگ والا ہمارا سوال کنا، اردو الگ یک چینلے بیتیں، بلوچی الگ یک چینلے بیتیں۔ چونکہ بلوچی منی ہمیں جندے چینل چلگا جو استیں رحمدل بیزنجو ناما۔ باقی ما یک چینلے بنائیں تا اردو آ، کامیاب زندگی ناما یا کہ سکسیسفل لائف بارے سرچ کنے یا کہ کامیاب زندگی شو رسیتے۔ اور ہما سنگت برات کہ واٹس اپ منی گوما جو استیں گروپ توکا شامل آ یا کہ منی جو استیں براڈکاسٹ لسٹ توکا آیا، آوانی سرا آلریڈی ما لنک راہ داتا۔ اور باقی شما اسکرین پشتا کہتے نام شمے گا کسی لوٹی جو استے آئی را وتی براتے سرا، سنگتے سرا یا کہ ایک مردم سرا کہ اردو اسپیک آئی سر راہ داں، تو اللہ شما جزائے خیر بدے انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ جوڑ وش برابر ہے؟ شکر اللہ مہربانی، الحمدللہ۔ الحمدللہ۔ واجہ ایک سوال استے، اولی سوال اشیں کہ ما منی جند چنا کراچی شتگا، باز جاگہ لتے مسجد توکا کتا قبر بستا۔ اور آ مسجد توکا نماز بھی نبی۔ اشی دو وجہ، یکی اشی قبر ساریا بستہ کہ قبر رندا بندگ بیتیں، تو دوئیں نسبتا نماز کنگ بھی نبی آئی توکا۔ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ چہ درستاں چہ پیسر ما بزانیں کہ اللہ رب العالمین ءَ اے جہان ءِ تہا پیغمبر دیم داتگ ءُ آہانی مقصد ہمے بوتا کہ مردم ءَ چہ غیر اللہ ءِ عبادت ءَ، اللہ ءَ چہ ابید دگرے بندگی ءَ چہ در بکناں اور اللہ ءِ بندگی ءِ نیمگ ءَ توار بجناں۔ جی۔ تو یقیناً قبر ءِ سرا روگ و نماز وانگ جائز نہ، حرام ایں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ منع کتا۔ جی۔ پرچا اگاں آ مسیت کہ آئی تہا قبرے ماں، اول مردم اے چیزا بزان کہ اے چیزے سرا درستیں علماء اتفاق و اتحاداں، اختلافی گپ ادا نی۔ جی۔ کہ قبرانی شر کنگ و بنائینگ، مزار جوڑ کنگ یا مسجدانی تہا جوڑ کنگ، اے درا حرام آں بالاتفاق۔ جی۔ اہل سنت والجماعت کرا۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، لعن الله اليهود والنصارى اتخذوا قبور أنبيائهم مساجدا۔ جی۔ کہ اللہ ءِ لعنت بہ بی، اللہ ءِ رحمتانی دوری بہ بی یہود و نصارایانی سرا کہ آہاں قبر مسجد جوڑ کتگاں۔ جی۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم آہانی سرا لعنت کو۔ جی۔ لعنت ءِ معنی چہ اللہ ءِ رحمتاں دوری بہ بی آہانی سرا کہ آ قبراں مسجد جوڑ کناں۔ جی۔ ہمے وڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قاتل الله اليهود، اللہ رب العالمین تباہ و برباد بکن یہودیانا کہ اتخذوا قبور انبیائهم مساجدا، کہ آہانا پیغمبرانی قبر مسجد جوڑ کتگاں۔ یعنی مسجد ءِ معنی اے ضروری نہیں کہ اودا مکمل مسیتی جندے بہ بنی، پنچ وقت نماز بہ بی، یعنی اودا کہ تو سجدہ بکنے بزاں تو آ جاگہ مسیتے جوڑ کو، یعنی قبر ءِ سرا اودا قبرستان ءَ نماز وانگ ہم ممنوع ایں۔ اگاں کہ قبر ءَ سجدہ مکن، قبرستان ءَ نماز بوانی، اے چیز ہم ناجائز ایں۔ یعنی قبرستان ءَ سجدہ کنگ مکمل ناجائز ایں، نماز وانگ ہم قبرستان تہ حرام ایں۔ اور مسلمان ءِ واسطہ ضروری المی ایں کہ آ چیزاں چی چیزاں وت دور بداری۔ پرچہ اگاں مرچی یک مسیتی تہا قبر مان بی، باندا پوشی کم کم ءَ کسانیں نسل کہ ہمے قبر دیما جکیت تو قبر ءِ عبادت ءَ کن۔ جی۔ اے شرک ءِ یک وسیلہ اے۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ مارا چہ تمام شرک ءِ ہما اسباب کہ شرک ءِ اسباب جوڑ باں، چاہاں چہ منع کتگ و ترسینتا۔ جی۔ پرچا کہ دنیا ءِ تہا مستر مستریں گناہ آ شرک ایں کہ چدو مستریں گناہ نے۔ اللہ بیان فرمانی، ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلك لمن یشاء، کہ اللہ رب العالمین شرکا ہچ وڑا نہ بخشی۔ شرکا چہ بعد آدگہ گناہ اللہ رب العالمین اگاں بلوٹی یک مؤمنی موحدی چہ وتی مہربانی معاف کن۔ یعنی مردم چے چیزاں چہ وتا مکمل دور بداری، قبرانی سرا ہچ وڑیں یعنی نقشہ و نگار مکن، قبرانا گنبد مبنائینی، قبرانا سیمنٹ مکن، قبرانا برز مکن، بلکہ ہرچی قبرستان قبر ہم آ ہم درہا برابر کنگ بباں۔ حضرت علی رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دیم the بیان فرمائن، ألا تدع تمثالا إلا طمسته ولا قبرا مشرفا إلا سويته۔ منا راہ دا، پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، ہر قبرے کہ تو دی، آ چہ عام قبراں برزیں، آہیا پروش و برابر کن۔ یعنی درستیں قبراں برابر کن، اے نہیں کہ یک قبرے کمو بستر بہ بی یا کمو سیمنٹ گوما بندگ بہ بی، کمو ڈیزائن کنگ بہ بی۔ آ توری پیغمبری قبریں شر، عالمی قبریں شر، ولی قبریں شر، نیک و صالحیں بندی قبریں شر، قبر درہا برابر کنگ بباں۔ پرچا کہ تاکہ شرک ذریعہ و وسیلہ جوڑ مباں، باندا روچ یکے میت ہمشانی دیما وتی سرا جہل مکنت و عبادت مکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، یہود و نصارانی بارہ وقتے کہ آہانی تہا پیغمبرے یا نیک و صالحیں مردمے وفات بو، تو آہانا ہمے قبر پدا مسجد جوڑ کتاں۔ أولئك شرار خلق الله۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اللہ نزدیکا بدترین، رسواترین، خرابترین مخلوق ہمشاں کہ قبرانا مسیت جوڑ کناں۔ البتہ آ مسیت کہ آئی تہا قبرے ماں، آئی تہا نماز بی یا نبی، اے بازیں ادلہ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گفتار ہستاں، اشاں اگہ مردم دیما بکن، علماء ادا سے چیز بیان کتا۔ ہنچو کہ امام ابن قیم رحمہ اللہ وتی کتاب تہا بیان فرمائنی کہ اگاں ہر کجا کہ مسیت تہا قبرے مان بو، اگہ مثال کے طور پر مسیت پیسرا بستگ و رندا قبرے مان کو، آ قبر پروشگ بہ بی، چہ مسیتا کشگ بہ بی، تو ڈنا قبرستان جنگ بہ بی، تو ہمودا شی ہاک درستیں چیز برگ بہ باں۔ اگہ ہمے وڑا مسیت بست قبرستان سرا، آ مسیت پروشگ بہ بی۔ یعنی علماء سے چیز بیان کتا۔ اولی چیز ہمشیں کہ اگاں قبرستان پیسرا مثلاً بستہ، دیری قبرستانے، بلے یکے اتک و ہمے قبرستان سرا مسیت بست، یعنی اے قبر نوں مسیت سرا بوتاں، اشی بنائینوکا اور آ عالما، آ مردما ضروری و المی کہ اشی آگاہ بکناں کہ اے مسیت پروش۔ پرچا؟ پرچا کہ اے مسیت تہا نماز نبی کہ اے قبرستان تہا اور مسیت تہا قبر ماں۔ اے مسیت تہا بپروشی، چدا دور بکن۔ ہنچیں جاگہیا ببا کہ اودا ہچ قبر نے۔ یعنی اے مسیت تہا نماز وانگ جائز نہیں، حرام ہے۔ اور ہمے وڑا اگہ مسیت ساریا بست و رندا آئی تہا قبر مان کنگ بو، اشی تہا ہم مردم نماز مکن، تاکہ اے قبر چہ مسیت تہا کشگ بہ باں۔ مثلاً چنچو کہ قبراں بل یا مردگ اودا ریزتا، یا ہڈ ریزتگاں، بلے ہمے قبر کلونڈگ بہ بی، اشی تہا ہرچی ہاک و ہما ہڈ ریزتگیں دروہا ہست انسان جسمے، آ دروہا کشگ بہ باں، ہر یک قبرے جدا دورا یک قبرے ہما قبرستانا پدا کل کنگ بہ باں، یعنی مسیت تہا چہ کشگ بہ باں۔ اور سیمی، مردم چوشیں جاگہیا مسیت ہم مبندی کہ مسیت دیما مکمل قبرستان ایں۔ الا اگاں قبرستان زمین مکمل الگیں، چار دیوالی توکائیں، گڑا پرواہ نے۔ مسیت، مثلاً مسیت بستہ دیما چار دیوالی ہا، قبرستان چہ مسیت ڈنا نہیں، اشی تہا ہچ وڑیں ممانعت نے۔ یعنی آ مسیت تہا کہ قبر مان بو، آئی تہا نماز وانگ جائز۔